سارے کٹھے تھیو۔ ہیلو جی، السلام علیکم سر، اساں موضع چک انیٹ دے رہائشی ہوں۔ ساݙے ݙو بندے قتل تھی چکے ہن، فقیر بخش ولد جام عالم، تنویر احمد ولد فقیر بخش۔ تنویر احمد دے معصوم ٻچے ہن، فقیر بخش دی تقریباً 60 سال عمر ہے، گھر دے اندر آ قتل کر ڳئے۔ اس ٹائم تک اساں کوں حکومت کوئی ریلیف نہیں ݙتا، سوائے ایس ایچ او دے، سب انسپکٹر تفتیشی دے، نہ ڈی ایس پی صاحب موقع تے ہن، نہ ہے جیڑھا نا ساݙے کول ڈی پی او صاحب موقع تے ہن، نہ ڈی ایس پی صاحب ہن۔ اور اساں کوں انصاف ݙتا ونڄے۔ اے روز اے لوگ کرمنل لوگ ہن، گوپانگ برادری، اے روز ساکوں جیڑھا نا تنگ کیتا ویندے اور اتھاں جیڑھے نا چورا، ڈاکہ، زانی خوف ہراس دے وچ رکھی کھڑے ہن۔ لہٰذا مہربانی کر تے میں التجا کریساں آئی جی صاحب کوں، وزیر اعلیٰ کوں، وزیر اعظم میاں شہباز شریف کوں کہ ساکوں اے جیڑھا نا انصاف ݙتا ونڄے۔ اچھا، کون ہے قتل کرݨ والے دا نام؟ قتل کرݨ والے سر محمد شفیق ولد عبدالستار، قوم گوپانگ۔ ݙو بندے ٻئے وی ہن، ترے چار نامعلوم وی ہن۔ ہوائی فائرنگ کریندے ہوئے اتھاں جیڑھے نا پہنچن، گھر دے اندر پئے ڳئن، خوف ہراساں کر تے بندے کوں ماری سٹی تے ڳئن پئے۔ تقریباً ادھے گھنٹے بعد اساں کنے پولیس آئی ہے۔ لہٰذا مہربانی کر تے اساں التجا کریندوں چیف جسٹس آف پاکستان کوں کہ ساکوں جیڑھے نا انصاف فراہم کیتا ونڄے۔ اچھا، قتل کرݨ دی کیا وجوہات ہن؟ سر، اساں انہیں کوں رشتہ ݙتے سے، انہیں کوں اپݨا بݨائے سے، لیکن رشتے دے سو مسئلے مسائل ہوندے ہن، بات چیت نال حل تھی ویندے ہن، بندہ کوئی ڳالھ مہاڑ، کوئی کٹھ ہوندے۔ ایندا مقصد اے کائنی کہ گھر دے وچ آ تے سوہرے کوں مار تے چلے ونڄو، سالے کوں مار تے چلے ونڄو۔ ہݨ ہی ڳالھ چلدی رہی کہ اوندی گھر آلی دی۔ اوں ایہا ڳالھ کیتی ہے، توں آ تے آرام نال کوئی بندے گھن آ، کوئی ڳالھ اپݨا تھی ویسے معاہدہ تھئے، میں تیرے ڄلݨ کوں تیار ہاں۔ مگر ولا وی او نہیں رکیا، مطلب ہے آ تے فائر کرݨ دا کہ مطلب اندھے دھند، مطلب ہے جیویں جو چیز سامݨے آندی ڳئی، مطلب ہے چا تے فائر کر، نہیں احساس کیتا، فائر کر تے نکل ڳئے۔ اچھا، کیا کوئی نشہ وغیرہ کیتی کھڑا، کیا انسانی جان دا تحفظ کیتے بغیر؟ نہیں، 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 بالکل کوئی نشے دی عادت کوئی کائنی، مطلب ہے سارا کجھ ٹھیک ہے۔ یہ سمجھ اپݨے او بالکل توازن دے وچ مطلب آ تے او قتل کیتے، اقدام کیتے۔ کوئی نشہ، کوئی چیز کائنا، اوندی گھر آلی حالانکہ منع وی کریندی رہ ڳئی ہے۔ توں کوئی معاملات کر، میں تیرے گھر آوݨ کوں تیار ہاں۔ توں ݙو چار بندے گھن آ، جو معاملات ہوندن گھر دے۔ ہر معاملات ڳالھ بات نال حل تھی ویندے، مگر اے تاں کوئی انسانیت کائنی۔ ہاں، جو آ تے بندہ ظلم دی انتہا کر ݙیوے، کہیں کوں مار ݙیوے۔ ہاں، کوئی جانور تاں نہیں، انسان ہے۔ انسان ہے، بالکل۔ انسان دی قیمت کوئی وی ادا نہیں۔ پوری دنیا دی قیمت ہے، مگر انسان دی کوئی قیمت نہیں۔ اچھا، انہاں دے بچے، مقتول دے بچے چوکھے نے؟ اے جیڑھا جو نوجوان مقتول فوت، کیا ہے ایندی عمر ہے؟ ݙو پتر ہن۔ کیندے؟ تنویر دے۔ تنویر دے۔ جیڑھا فوت ہے، تنویر جیڑھا مطلب ہے، اوندی عمر کیا ہے سی؟ اوندی تقریباً 25، 26 سال عمر ہوسے۔ اچھا، 25، 26 سال عمر ہے تنویر دی، جیڑھا قتل تے، ٹھیک ہے۔ اچھا، اوندے چوکھے بچے ہن تنویر دے سی؟ ݙو بچے۔ ݙو بچے ہن، اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ کوئی ٻیا موقف ݙیسی؟ او۔ اڳے تے آ ونڄ، توں آ اڳے تے کیا؟ ہلو، ہلو۔ جی، ݙسو۔ اساں کنیرا برادری ہوں۔ قوم ساری کنیرا ہے۔ وہ مارݨ والے چک انیٹ ہے؟ جی، جی۔ اچھا، اچھا، چک انیٹ۔ مارݨ والے گوپانگ ہن۔ وستی کنیرا برادری۔ جی، جی۔ وستی کنیرا برادری۔ مارݨ والے گوپانگ ہن۔ اچھا، اچھا۔ سر، اساں اے اچھا، اے ݙسیسو کہ اپݨا کیڑھے ٹائم دا وقوع ہے؟ 3:45 بجے۔ 3:45 بجے دا۔ پولیس چوکھی دیر بعد آئی؟ پولیس تقریباً 1 گھنٹے بعد، گھنٹے بعد۔ ادھا پونا گھنٹے بعد آئی۔ ہݨ تہاݙے کیا مطالبات ہن؟ ساݙے مطالبات ہن جو ڈی پی او صاحب موقع تے آوے۔ ڈی پی او اختر فاروق صاحب نا ساݙے موقع تے آوین، آ کے ساݙا موقف سݨن اور اساݙے ملزمان کوں گرفتار کرن اور اساں کوں انصاف ݙتا ونڄے۔ اگر ڈی پی او صاحب یا اعلیٰ افسران نہیں آمدے تو تساں کیا کریسو؟ اساں جیڑھا نا روڈ بلاک کریسوں، احتجاج کریسوں، اساں لاشاں کائنا ݙیسوں او ٹائم تک جے تک اختر فاروق صاحب خود اتھاں نہ ہوسن۔ اساں ایہو ریکویسٹ کریسوں ڈی I جی صاحب کوں وی، آئی جی صاحب کوں وی کہ اختر فاروق صاحب کوں بھیڄن اتھاں تے ساݙا موقف سݨیا ونڄے۔ اچھا، ٹھیک تھی ڳیا۔ تے اے ݙسیسو کہ گوپانگ برادری جیڑھی او ݙسیندے پیو، او چوکھے بندے آئے ہن قتل دے ٹائم، قتل کرݨ دے ٹائم؟ ݙو بندے آئے۔ ترے بندے سر نامزد ہن جیڑھے ہن، بقایا جیڑھا نا نامعلوم وی ہن، کیونکہ گھر دے وچ صرف عورتاں موجود ہن یا او ݙو بندے موجود ہن جنہاں کوں فائر ماری تے چلے ڳئے۔ موٹر سائیکل تے ہن۔ اور گوپانگ برادری اتھوں ٻیٹھے ہن، ہنیں کوں تو کرمنل دا تو پورا ریکارڈ ہے تھاݨے رکن پور۔ اچھا، تھاݨے رکن پور کرمنل ریکارڈ ہے، ٹھیک ہے۔ اچھا، اے ݙسیسو کہ وقوعے دے ٹائم تے ݙو بندے ہن، ٹھیک ہے۔ اپݨا ٻیا ہوندے وچ کوئی تہاکوں کیا نظر ہے، کیا معاملات تھی سڳدے ہن؟ اے تاں تھی ڳیا میاں بیوی دی رنجش، کوئی ٻیا وی تھی سڳدی ہے؟ رنجش، بیوی اوکوں منت کریندی رہ ڳئی بھئی کہ توں بندے گھن آ صلح صفائی نال۔ آخر کہیں کوں ݙو چار بندے کوں آکھݨا ہی پوندے، برادری اچ کہیں ٻئے وݙیرے کوں، کہیں کوں گھن ویندے۔ ایندا مقصد اے تاں کائنی گھر دے وچ آؤ بس فائر ماری تے سٹی ونڄو۔ اچھا، تڑپ تڑپ تے جان ݙتی نے۔ ایہا ڳالھ ہے کہ اساں ہک غریب برادری ہوں، مسکین ہوں، ساݙا کوئی اعلیٰ افسر کائنی اڄ تک، نہ اساکوں کوئی رسپانس ݙیندے۔ زمیندار حضرات ہن، جتنی لوگ وی ہن، کوئی ساݙے نال تعاون اتنی نہیں کریندا، کیونکہ اساکوں ہر بندہ لتاڑی امدے۔ اساں وزیر اعلیٰ اور پرویز الہی صاحب کوں تے اساں میاں شہباز شریف کوں ریکویسٹ کریسوں کہ اساکوں انصاف ݙتا ونڄے کنیرا برادری کوں۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، انہیں ملزمان کوں کیا کوئی سیاسی سپورٹ وی ہے، کہیں وݙیرے، کہیں جاگیردار؟ سر، اے اساکوں معلوم کائنی، ہو سڳدے ہووے۔ کوئی شک نہیں۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک ہے۔ آخر جیڑھے اتنے قتل کر ڳئے، بغیر ہی سپورٹ دے تاں نہیں کر ڳئے نا۔ آخر کوئی سپورٹ ہے ہی تاں ہے نا، اتنے بندے کوں بے دردی نال مار ڳئے، کوئی انسان دی قیمت کائنی، انسان کوں انسان نہیں سمجھا ویندا۔ اچھا، ایگزیکٹ ٹائم 4، 5 دا ہوسے غالباً وی؟ جی، 3:45 دا۔ 3:45 دا، جے ٹائم وقوع۔ 3 وڄ 45 منٹ دا وقوع ہے۔ بھائی، اتھاں کے ہک بیان ݙیندے، کیا موقع تے کون کون ہا، کوئی ٻیا؟ موقع تے سر ہک بندے کوں فائر مارے نے، جیڑھا زخمی حالت اچ ہے، او موجود ہے، او اندر کھڑے ہیں ٹائم we. اچھا، او زخمی ہے؟ جی ہاں۔ لیکن اوکوں نے، سمجھو کہ او بھڄدا رہ ڳیا، اوکوں پیریں دے وچ فائر مریندے رہ ڳئے۔ ہوائی فائرنگ کریندے ہوئے اتھوں فرار تھی ڳئے۔ اچھا، ہے تاں اوکوں ساݙی کنوں او وی بیان ݙے ڳئے۔ جا، جا، لڳے۔ او جیڑھا بندہ پکڑݨ دی کوشش کیتی ہے۔ کون موقع تے آ؟ توں موقع تے آویں؟ موقع تے آویں؟ بیٹا، کیا ناں ہے؟ میں اتھاں گیٹ دے نال آیا، او اتھاں بھڄ تے اتھاں موٹر سائیکل۔ میرا نام محمد عبداللہ ہے۔ اچھا، اچھا۔ اسحاق احمد۔ میں اتھاں آیا، او موٹر سائیکل تے ٻیٹھے، پسٹل پچھتے کیتے۔ میں کھڑا ہم، غلام یاسین ہن۔ تے ولا ایں پسٹل ایں کر تے ڳئے، بھڄیا تے ڳئے۔ تے انہیں تے حملہ کیتا۔ اچھا، اے جیڑھے فوت ہن، تہاݙے کیا تھیندن؟ میݙے سکے مامے ہن تے او میرا ملیر ہا۔ اچھا، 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 اچھا۔ میں اتھوں نال بھوں پیندا کھڑا۔ اچھا، تساں بھوں پیندے کھڑے ہاوے۔ اچھا، قتل تھیوݨ والا کوں تساں کیا ݙیکھتے، دھاڑ دھاڑ کریندا رہ ڳیا، اس ظاہری ڳالھ ہے۔ جی ہاں، دھاڑ آواز آئی۔ روندا رہ ڳیا۔ ولا تازہ اندر بھنوں ݙٹھے سے۔ مارے دے اندر ہی نہیں تے ٻاہر۔ اندر، اندر۔ ہݨ تساں تکڑے تھیوو اور اتھیں۔